اگریچ نوشتہ کار نذیر ناصر مورماٹ منی دلاہت کے 2 سالے چٹیا یکجا زورا بلے منی جرا گوشت ای سالہ 2 رندہ چٹیا برو مارچو اکتوبرہ کے 2 ماہ یکجا زورا گو روگا وحد باز پکار بھی پمشکا مارچ ماہ چٹیا شتا ناصر آبادا من بارے 4 سالہ گندگایت ہوں بلے دیمروے نامہ نزانہ گاہت اما ہا کے لوگ اما پرشتگین راہ کے شیپانی تہا یلاتا اگا سالانی سال ہورا نگوٹ شیپانی راہ شر رہتا گاڑیاں الکاپیا شت کوت بلے مچکدک ڈگارو چات ویران بوانتا اگا ہورا گوارت ملکہ میں سبز و ترت بلے شیپانی آپاں راو کشکانی نام و نشان گار کوتا منا دیرت کہ وتی آزما کانی کتاب شک بند مواد پر منظور بسمل و عبید شادہ دیمدہ تگتا او خالد عرصہ 10,000 کلدار ہم شک بند چاپ واسطہ امرائی دیمدہ تگت لہتیں وحدہ کہ منظور بسمل کویٹیا عبدالواحد بندی کے کاردارت اما وحدہ شک بند مواد کمی دیما شتا بلے یک ناگتا شک بند مواد خاموش بودتا و منظور بسمل شاعری کتاب آپ رنگ نیادیاہت گوڑا من کے چٹیات کان گوڑا من گو ارشاد پروازہ گندونیت کو تو من گو عبید شادہ شک بند موادانی گپ کت گوڑا فیصلہ ہمیں بود کہ ما درست بیگاہا منظور بسمل لوگا شیطن پا نندیں گپ کنی نیمروچا ارشاد پروازہ منا منی ساگ بندانی لوگا زور بازارہ رسید وہ گوشت کے بیگاہ تی نیمگا کایا ورگ من لوگا وار 4 بجہ پدا ارشاد پرواز ہت ما دوئیں پرپٹے سرا اول جاگہیا نیم بوتل شراب زور تو منظور بسمل مہمان جہاں شتیں دمانیہ پاد کہ ما دوئیں کیپ نوشتیں او منظور بسمل گو سیاہ دتانت عبید شاد ہت پدا منظور بسمل بیٹکا کہ برزا لہتیں کتاب داری سرا ہیرت ہود اچھا شک بند موادیر کتا کہ چا دنزا پر رہتا موکواں کدام بستگت ہمیں زانک بود کہ شک بند مواداں کسا سال یا گیش بیت کے دنزانی مہمان بودتگاں اشا موکوی کدام بستگت بلے مواداں حبید عبید شادہ منا ہمیں گوشت کہ زر منا خالد عرصہ داتگاں او من زرن پدا ہمائی دیاں دلا گوشت عبید شادہ جست بکا خالد عرصہ زر ترا داتگاں یا شک بند مواداں داتگاں بلے من ہمیشہ وشتاں کہ ہی مردہ منی مواد منظور بسملہ داتگاں وہ منظور بسملہ موکوانی واسطہ کدامی بندوبست کنائیں تک پدا خالد کی چٹیا روت عبید شاد کراچیا خالد عرصہ زراندہ من شک بند مواد سید صدہ پور ابھی کاجزے گورا ہیر کتا اول و دل مانگا تا کہ وتی زرانی سرا چاپے کنا پدا وحد امرائیہ شک بند چاپ کنگا منی جن دل پروش بود من دل مانگا تا کہ گولین پاسپورٹا کشاں چکانی نامہ مان کنا پاسپورٹ نقلاں وتی ہمرائی مسکتا کارا آہنی ویزا بندوبستہ کنا مسکتا کارانے ہمیں درگتا گلین پاسپورٹ در کو پری گپا گلینو ساک وشت کہ زندگی ہمرائی یک جائیہ گوزید او چکانی باندات ہم گہتر بید من یک گپیا حیرانتا کہ گلینا اروہ دا فکریں گوشے گلینا گو زبادی انچیں سیادی است کہ اشیاء سندگ گرانے زبادی زبانہ من گلینے گپ بود کا پمش کا عیش نکوت کہ سورا پد ما یکجا نئے تھے بلے گلینے اروہ دا زبادی گم پیرت اروہ دا یہ باب تا جستے کت اگا من گوشت زبادی وشے پرے گپا گلینے لونٹا بچکن دیت و اگا من زبادی بزگی و عذابی گپ کت گڑا من گلینے چما مدام ویرانی دیس آئیے چم زبادی بزگی مدام آپلو کتا ادا ہم گپی زبادی باب تا بوگاہت من حال داد کہ زبادی مرد ہیروین کیسا پا 7 سالہ ہما زندانہ بندیں کہ من بند بود تگوں گوڑا زبادی چی گوشید من چیزانا منا و ظہیر حال دا ظہیرہ گوشتے کہ زبادی یک رندی آئیے گندگا شتگ بلے اخترہ زندان ہم زاہو بددا تگ گوڑا ہمائیں چارگے روگا نئے ترا فون نکا گون تو گپ نکا اینا بودکا آمنی فونے ودارا بودتگ من کے فون نکوت گوڑا بودکا ہمیں دلا گوشید کہ شوکت بلکہ گوتی دنیا گیرو شگی گوستگی سالہ تو گوشتگات کہ بلکہ زندگی منا پدا آئیے نیمگا بور ہاو من گوشتگات بلے چی تو گوشتگات ہمیں کے
گچیں کتک پا زندگی رہ سراں ما ہم سفر گچیں کتک پا زندگی رہ سراں ما ہم سفر بے بخش من کے من کتک زباں گوں ہمائیا بے بخش من کے من کتک زباں گوں ہمائیا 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 کے ای سہتا کولے ہمائیا چو سوچکی گوبزا پرلچتگ منچ امیگریشن گوستگا تھا من اما سہتا سمابود کہ من ایئرپورٹ پا مسکت روگا تیارتوں مسکت آہگا من ظہیر باز یادت چونائی منا ظہیر چو براتا پمشکا دوستات کہ مدام منا وتی کسترین برات ادا مرزی جاویدہ یاتی پیرین تھا من ظہیر فون کوت من گوشت 6 بجا منی ودارا بکان من ترا بہوانے ٹویٹا شوروم میں دیما چست کنا من کی ڈیوٹی ہلاس کوت گوڑا ڈونلڈ سیپ بس اسٹاپا ایرکو تو وط ظہیر نیمگا شتوں ہاں منی ودارا ہے راہ من اولی رندا گو ہائیا گلک کوت ترا شاباشیں کہ ماہانی ماہ گوزاں بلے مرچا منا فون ہم نہ کنے تئی کارو منی لوگے نیامت 2 کلومیٹر نہ بھی بلے تو سارے ہم نہ جنے ہاں خاموشت او گوشے پریشانت من جس کو زہر گپ پہ ہست کہ تو پریشان ہے ہاؤ من پا زبادیا پریشان پا زبادیا چیا شوکت زبادی بدل بود تک مرچا مارا یکیا حساب نہ کان کسی گپن گوش نہ داری وتی چوکن جست نہ کان گپ گپ پہ سرا جنتش چوکی مرچا منی ماتے کر رہا جندے چوک آئیے دیما کے اشتاں لرزاں چو پرچا چو من نزانا بلے زبادی ساری زبادی نہیں تو وہ صحیح ہے کہ اکترا جیلے روگا پیسار نوکے نسان سنی گاڑیے زورتگا زبادیہ دا کے لائسن گپتگ اسور رند لوگا چا در کے تو شپے 11 یا 12 لوگا کے مرچا موبائلیوں گونے تو زانے انچو سالا پریشان بودتگ اکترا حذاب کو تگ مرچا ہم باز پریشان بھی پمش کا وتی 10 گوارانی گورا رود پدا ایدے جنکاں تو زانے زبادیہ وتی لائسن گپتگ وتی 10 گوارانی امرائیں تر رتابا رواں پرے گپا پریشان مبو من گلینو چکانی ویزے واسطہ سک باز جہد کت ہر کجا کے امیتی استاد درستین جاگہ نا امیتی رس ہر کجا کے شتوں گوشتی شمع پیدائش جاگہ گوادریں ہر مردم یہ پاسپورٹا عمان تہا گوادر نبشتائیں اول آہاں پاکستانیہ دگا ملکیا سور کنگے حجازتا حکومت نداں ہو اگا کسیا سور کوت حکومت آئیے زالو چوکا نئے پاسپورٹ دن دیں کے ویزا وادی منی دل کے پروشتو یقین بوتا کہ گولینو چوکاں 2 سالی ویزا نہ رسید گوڑا من چارت بلائیں لوگ یہ ایو کا نندگا فائدہ نیست من وتی رویے لوگ دیم دات و سپے نزدیک کا وادی لوامیا لوگی پا 60 ریالہ باڑا زور تو من درائیں سامان ای لوگا شفٹ کو تھا ہی ڈونلڈا فائدہ بود کہ مائی لوگ نزدیک کا تھا پمش کا مانو ڈونلڈ یکجا شتوات کی ساریہ ڈونلڈ ہر روچ پا بس شتوات ای روچا ما ہور بود من چیزی روچت کے مارگا ہاتوں کہ ماں ہر دن کے افیسر آئیں ڈونلڈ ٹچ کا کمارے افیسر رو تو دا دیران گو ہمائیا گپ کا یک روچی وادی لوامی آگا پت کے شپا کمپلینے اتگت گوڑا من ایو کا شتوں و دومی صحبہ من ڈونلڈ حال داد و ڈونلڈ بارے چیگوں کمارا گوشت کمارا ہولی روچا خبر نکوت بلے ہی دگے روچا کہ من افیسر شتوں دا حیران بوتوں کہ ڈونلڈ کمارے افیسر نشو تو دمانیا پت کمارے جن درد کو منا وتی افیسر توارے کو تو گوشتی فرندوشی تو ہیو کا ہولیڈے ہن ہوٹلا کمپلینے اٹینڈ کو تک ڈونلڈ گون تو یکجا کارا ہیں آئیے ہم چیزی دربرگ حق کس پمش کا تو ہمراہ کو تیں من گوشت ڈونلڈ فیملی اگو نشتک وحدی شب بود تک پمش کا ڈونلڈ من وتی ہمراہ نکو تک پدا کمارے موڈ خراب بود تو گوشتی کہ دگا رندی من چوشن شکایت اشکنگ نہ لوٹا من حیران بودتوں کہ کمار کسانے گپی مزن کنگ لوٹی واگا مرچی تو ہچ نہ گوشت کمار سرارو مردہ اول بغیر گوں رندہ دست نداں من گوشت شکایت چونے شکایت ہو تو کجام گپے سرا برانز گپتگی من تی نوکر نیا کہ تو گومن غیر اخلاقی زبانیہ گپ کنگائے یہ راستے کہ تو اسسٹنٹ منیجر ہے بلے من ہو یک سیکشنیا انچارج ہوں اول تو منی کارے بابتا ہچ نہ زانے دمی یک جونیئریا کسانی گپی واسطہ برانز گرک تر ڈاول نہ داں من پادت کو درد کو 4 کلرک نشتگت اور ڈونلڈ ہم کرسی سرا نشتگت من چو اگریچا ڈونلڈ سرا برانز گپتوں کہ تو ہی گپ کے کمارے دیما شکایتی اوڑا پیش کو تک ہمیں گپ تو گومنا ہو کت کو تگت ڈونلڈ ڈرائیں کلرکانی دیما کم شرب بود
من گوشت تر ہرچ شکایتی بیت اول منا بگوش اگن گوش نداشت گڑا پیسا حد کنے بلے دگا برے اگاں تو مفت ناحق کا کمار دیما منی شکایت کو یاد بکاں تو ہو کمار دوئیں ہندوستانیت شماروتی نوکریو ریال باز دوست ماں منیا کمانیوں منچا کسانیہ ریال آنگو لیب کنگاؤں اگا من تی شکایت کھوت کمپنی طرح چمپرانی بدل کنگا پیسر انڈیا ہا دیم دا ڈونلڈ ساک پشلت ہو ہر کلر کے افیسر نشتگت حیرانت کہ شوکت کمارے افیسر دراہگا گوں ڈونلڈ سر برانز گپتگ بیگا منوتی موڈ خراب کھوت او دومی صوبے سرا من ڈونلڈ وائر ہاؤس ہما اسٹورا بوٹ کہ ہودا 12 کولر خرابت من گشتی درائیں کولر خراباں ایشان بیچار او اب تگی تھا منا رپورٹ بکا ڈونلڈ حیران بود من ڈونلڈ ہمودا ہیر کوت او وتی ڈیلی شیڈول مطابق کار کوت 6 بجے ڈونلڈ فون کوت من گوشت کہ منی کار ہلاس نبود تگا تو ٹیکسی سرا لوگا برو کہ پدا تو ہم سر پدے کہ رسیل کیمپا افیسر میں سر وگی پمش کا من ہمیں دیما روانو تو تچکا ویئر ہاؤسا اسٹورا برو او کولرا چیک بکا دومی روچا منا کمارا فون کو تو گم بچکندگ اول منی کارو مزاج جس کو پدا گوشتی اگا تر وحد رسید افیسا کھائے گوڑا منا بگند گو من کے کمارے افیسا شتو گوشتی ڈونلڈ زکی نے اسٹورا مشین ناگو سرو پوٹے حالانکہ ویئر ہاؤسا 10 کولر گیشاں کے کار مرز نبود تگا کمپنی منا ہی واسطہ نداشتا کہ ارواح دا کولر خراب بھی تا یہ جاگہ من نوکیں کولر بدل بکنا وہ کمپنی ڈونلڈ چا انڈیا ہی واسطہ نلوٹائیں تا کہ ہاں ہیو کا منی ہمرا بھی تو کولر ہما زر بھی دیں شر بکنے من لوٹا بیلے ڈونلڈ درائیں کولر چاری باریں چیچے عرابی شمان بلے کم از کم تو منا یا مینیجر مارک جست بکوتے کمار جی منا بیمانائیں سیم جم میں سرا چا کسانیہ کنتیں مہربانی بکن وتی کرسی حیالا آئیے پوزیشنہ بزان ایو کا کمپنی تراپا ڈونلڈ وشکانگا پیسہ ندا تاو زانے ایسا تا گون کیا گپ کنگائے ہاو من شریعہ زانا بلے منی حیالا تو ود سرپد نائے کہ تای کرسی پاور چونت مزانے تاو شوت کنے من نوارا بلے امید کنا کہ سہمی رندہ اگر تو منا وتی افیسہ طلب کنے گوڑا موضوع بیس ڈونلڈ نبیت من دست گپتن چا افیسہ درد کو مائی حفیظ امی ویر ہاؤس سے دمی منزلہت مارا سال بودتگت کہ ما رویہ چا گلیات کگتے من اسٹورا شتو ڈونلڈ کولری آگوں سرو چیرت عادت کشتات گشتی ہی کولر من آئیے گپ سرجمیہ نائش تو گوشت 10 روچے تہا منا نوشتہ بکن بدے کہ کجام کولرا کجام حرابی مانے آئیے ہوکے گوشت من گوشت تو ورگ وارتک پرچکے آئیے مدام موتی ورگ چا صحبے سرا گون بودتگا گوشتے ہاو من گوشت تر ہر وڈین ٹولی پکار بیت منا بگوش من پتو سر کنانے من کمارے ہچ گپے حال ندات دمی روچا ریڈیسن ساس ہوٹل کے نوک پچ بودتگات او میں سیلزمین منیجر یوجینا وتی گراک جوڑ کو تگت منا گوشتے باندھا صحبہ مینیجر مارک لیک منو کمار ریڈیسن ساسا چاریں بارانی چارگا دلمانا گئیں من لوٹا تو ہم موجود بے من گوشت من پا وحد ساربا بیگا من ڈونلڈ فون کو تو گوشت کہ مرچی نونے ما نوکی ہوٹلیے بارانی چارگا روگا ہاں منو تو ہم رویں صوبے سرا منی ودارا بکا دومی صوبے 9 بجا مینیجر گو وتی ٹیما او ہوٹلے جی ایم گو وتی ٹیما کہ اولی 12 پوترتا ہر یک کی 12 چارگا بود من ہی بار اما وحدہ دستگت کہ بار نوک نوکا جوڑ بوگا حد او منو سعید کمالا پائیتان بیرے پائپ لائن آگوشا من وات آرتگو ڈاں اسٹور روما بزان کیگ روما سر کو تگا ہما وعدہ سعید کمال آئیڈیا ہمیشہ کہ ہر باریا 2 کولر میں کمپنی جنگ بیت او 2 افریقن ایسٹرن کمپنی کولر اصلہ کیگ روما باندھ کے گراؤنڈ فلور آئیں او 12 اولی منزل آئیں بلے مائی موجودگی حبید افریقن ایسٹرن ٹیم ہم موجود بھی بیت کہ وعدہ ہم سعید کمال آگو ہمیں گپ کو تک اگاما چھو مکانے ہر کمپنی ہر 12 4 کولر ہیر کنک بیت وہ جوائنٹ کولر ہاں دوئیں کمپنیاں باز گیشتر فائدہ بیت آہانی ٹیم نیت کگت پمش کا من خاموشت کمار درستان چا دیما ہت وہ آئیڈیا سرا آئیڈیا دور دیا گا ہت من ہچ نگو شگایت ہوں کہ کمارا ڈونلڈ وتی نزدیکا کو تگت وہ ڈونلڈ ہم گپی دور دیا گا ہت بلے منا سعید کمال آئیڈیا گونا تو من زانت کہ گڈیا گپا منا جست کنا کمارو ڈونلڈ ٹوٹل جا تو کولرانی 4 بارانی دیا گے واسطہ تیار بودتا
कुमारा गोष्ट 10 कूलर वायर हाउस आस्त और दिगा शश नोके कूलर हार्डर मन मर्ची कंपनीच्या पास कनायना के टेक्नीशियन सेक्शन बजट बाज हैं के आ कार मर्ज नको तगा मना सब्रे मा सराशोत भले मन हेचना गोष्ट गप्पोरा बुत्ता गोड़ा मैनेजर मार्कली का वती देम गोमना को तो गोष्ट के तो हेच गुशगा नए मन गोष्ट मनी सेक्शन जिम्मेवारी मिस्टर कुमारा जोरताक पमिश का हेचना गोशा कुमारा मनी गप सकता और गोष्टी चों तरा जाना मनियो डोनाल्ड प्रोग्राम सर शक्के मन गोष्ट तो असिस्टेंट मैनेजर है तई पेसला हा मन खुजा प्रोस्ट कना तैयो डोनाल्ड हाइडिया वती जागा शर्बा पदामा दुरुस्त दरत के वो मन डोनाल्ड स्टोरा रसें कंपनियों होटले प्रोग्राम हमेशा के माया पद बार चारू बा तो बियर कूलर और आई दुरुस्त ने कार यकरूचे पेसर सरजम बेबा मन जात के वेयर हाउसा मनी साइना हबीत कूलर दर नया हाँ ओ अफ्रीकन ईस्टर्न कंपनी हो वती कूलरानी हारगा पेसर मना हाल दा के कुजाम रोचा कारा यकजा शुरू कने दहुमी रोचा डोनाल्ड मना रिपोर्ट दात के 4 कूलरे कंप्रेसर अब कूलरे द्रोहें कोयल वो दिगा यक कूलरे नाकारें मनी स्ट्रा का कंप्रेसर हस्तत कूलर ये साबा कम्मता पमिशका मन दिगा 25 कोयले हार्डर कुमारा दातो दिगा दा हैंडी टाप हार्डर दात कुमारा लिस्टवान थायराम बुत के इंचो कोयल चे कने मन गोश्त कूलरान रिपेयर कना पता गोश्त थी ये हैंडी टाप चाहिए मन गोश्त थी पार्टी कूलरा कुमारा गोश्त शुमारा मजाने शश कूलरे ज़रूरत है वो हैंडी टाप हम लोटे कंपनी द्वारा शुमे बजट मुश्किल के कम भी मन गोश्त भले मन तरा मजनी कूलरे हार्डर दिया के वास्ता तनिंगा हेच लिस्ट न दा तक कुमार सरपत बुत के शोकता रेडिसन सास वाला माया हेडिया रिजेक्ट को तक मंच वायर हाउसा 4 कंप्रेसर दर को तो डोनाल्ड दा तो गोश्त के कूलर वहदी स्टार्ट बा इशादा यकरूचिया बिल के स्टार्ट हाँ पदा वहदी शर्रिया के सर्द कना गुड़ा मना हाल बेदे काया चाराने डोनाल्ड हैरान के शोकत चूचिया गरम मिजाज बुत दो अब तक दा मन पर रेडिसन सासा हिचकार न कोत गुड़ा कुमारा ऊपर नशो तो मैनेजर दीमा मनी शिकायत को मैनेजर मना फोन को तो गोश्त के कुमारा चो गोश्त तक तो हफीसा बिया मन गोश्तगत मीटिंग हेर बेका कुमारो डोनाल्डो सेल्स मैनेजर यूजीना हम बोगश के उदा मौजूद बेबा नेमरूचा 2 बजा कॉन्फ्रेंस रूम लिक्विड टीम को मैनेजरा नेश्त मार्कली का रेडिसन सास से एग्रीमेंट कागज दर को था यक नजरे मारा दुरुस्ता चारे तो गोश्ती चीजी वद्दा पद रेडिसन सास से द्रोहें बार शुरू बा सेल्स मैनेजरा बाजी जोहदे को तक उच्चा रेडिसन सासा 21,000 रियाले बिजनेस दा तक सेल्स मैनेजर वती द्रोहें कार दा के शराब व बियरा बगैर ड्राफ्ट बियरानी केक दीम दा तक मैं टीम हम तमाम बारानी सर्वे को तक भले टेक्निकल सेक्शन इंचार्जा वती द्रोहें कार दाश्तगा कुमारो डोनाल्ड हाइडिया रिजेक्ट को तगा रेडिसन सा से 4 बारानी वास्ता 16 कूलर ज़रूरी हैं वो वेयर हाउस 10 कूलर नोके हस्त तनीगा चा इंग्लैंड हार्डर कनग नबुत तक अगा मातुरी मर्ची शश कूलर हार्डर भी दिए भले हर्जेंट शिपमेंट रे साबा मारा डबल हर्च भी ये दुरुस्ती जवाबा मंचा शौकता लोटा डेविडा मना चारे तो दुरुस्तानी चामहो मना सक बुतना हगा सेल्स मैनेजरा वती द्रोहें कार को तगा आया कारानी हलास कनगे वास्ता गुशक बुत्ता अगर तोगो टीमा बारानी राउंड जतक तरा हम गुशक बुत्तक अगर शराब बियरो केक रेडिसन सास होटला सर बुत्तका कंपनिया 12,000 रियाल रस्तक भले मना हंगत कस्सा न गुश्तक मनी मोबाइल नंबर दे रहे कि रेडिसन सास से द्रोइन टीमा गोने मना तनिंगे कस्सा मनी कारानी वास्ता न गुश्तक पदा मनी कर 2 साहते तहा तमाम बुत्कना कुमारो डोनाल्ड हाइडिया मन पमिश्का रिजेक्ट को तक के मन वती पेसला अमा वहदा को तक के डोनाल्ड वजूदी कंपनिया नबुत तक इशे मस्तरिन सबूत रेडिसन सास केगरू में दोहें बारानी सेंसदा मीटर द्राजें पाइताना के मौजूदा मना रेडिसन सासा के 16 कूलर ज़रूरत नहीं गुड़ा दिगा शश कूलर वती सेक्शन बजट ज़रा चिया बंद बेकाना मना कंपनी ही वास्ता तनका नदिया गाय के कंपनियां नुकसान भी दियाई ना पदा कुमारो डोनाल्डारा ही इजाज़त कया दाता के मनी कारानी तहा मनी मौजूदगिया मनी इंचार्जिया वती पादा मान बेअड़ेना मार्क कुमारो कुमारा डोनाल्ड चारित और सेल्स मैनेजर योजिन रोक रोका मना चारगा हत शर्रे दमानिया खामोशी बूत पदा मार्क का खामोशी प्रोश्त अगा हर बारा 4 कूलर लूटी ये हिसाबा 4 बारा 16 कूलर लूटी तो चूनिया गुशे के तरह पर रेडिसन सासा 16 कूलर ज़रूरत नहीं
مارکا ریڈیسن ساس بارانی نقشہ دیما ہت چارگا ہتی و منا جستی کو ہر بارے تا اشت ٹب بیت او دو کولر ہشت کوئل مان بلے ریڈیسن ساس ہر بارہ 16 بیارے ٹپ لوٹیت کمارا تہا دور کو من وتی کمپنی گپاؤں او تو دوئی کمپنیاں نی گپائے من کمار چار تو گوشت گوڑا دیگا 16 ٹپ کمارا گو حیرانیہ جس کو آہاں چا افریقن ایسٹرن کمپنیا من کمار سرپت کنگے وڑا گوشت بلے مائی بارانی چارگے وحدہ افریقن ایسٹرن نے گپ نیت کگت پدا کمار گو یوجی نبود ہاو او دا کمپنی گپ نبود تک ریڈیسن ساسے گپ بود تک ہی راستے کہ برزے دوئیں 12 سے ٹپ استعمال بیت کہ پراہنی واسطہ 6 کولر ضرورت کپیت بلے جہلے دوئیں 12 واسطہ مائے ہیو کا 9 ٹپ کار مرز بیت پمش کا ریڈیسن ساسا OUAO کمپنی یکجا کار کنا ہمیچو کولر مارا کار مرز کنگی ہمیچو افریقان ایسٹرن برزا ما آہانی مشینانی کولرانی تہا وتی بیاران کاریں او جہلا ہمیں کولران استعمال کنا من جواب داد کمارے دبچو کمبا پچ بود روک روکا منا چارگا ہت من پادت کو کمار پدا حیران بود مارکا گوشت شوکت میں میٹنگ انگا حلاس نبود تک من گوشت بے بخش سر بلے میٹنگی نہیں ای راؤنڈ ٹیبل سرا مرچی ٹیکنیکل سیکشن انچارج پا آئی جونیئر جواب دے کے واسطہ طلب کنک بود تک ای گپے منا افسوس بیت بلے من تی دیما مرچی کمارا یا گپے گوشک لوٹا اگر کمار ہمیں لوٹیٹ کہ ڈونلڈ وتی انچارج گپا مزوری تو آئیے کمپلینا مبت ناحق کا کان گوڑا کمار یہ امیتا مکان کہ من آئیے سینری عزتا کنا مرچا کانفرنس روم درد کو چونائیا منا ڈونلڈ ہی حرکت سارا ساک افسوس بوا گاہت پمیش کا جہلات کو گاڑی زور تو روٹین حسابہ وتی کارانی کنگا شتو مارکا حلما منی میٹنگا چا داراحق طورے تک بلے ہاں منی مجبوریت کہ من ہاں ساہتا کمارو ڈونلڈ دیما چارگا تیار نہ تو من درخواست کو کہ منی طبیعت خراب ہے منا داو روچے چھٹی دیک بود من گاڑی ڈونلڈ دا تو وط لوگا ہت کو ہی باپتا یا میٹنگ باپتا بیگا کہ من چھٹی زورت مارکا خبر نہ کت ہمیں گوشتی کہ 2 روچا ریلیکس بو مائی حدبی سنگتانی نندو نیادو دیوان برجا ہت غلام حسین شوہاز اسلام ابرارو مولا بخش مولی ہرود شتو ہت کا جمیل گچکی منی لوگے پشتان اشتگت نودزو ناصر باد ہوں نزدیک کو ہمسائے گا پمش کا جمیل گچکی اروحد شتو ہت ای لوگے حالی بوا گو زورگے بابتا ہوں منا جمیل گچکیا گشتگ ہرکا سر کجا کارا ہت بلے مغربہ پد وطارا منی لوگا سر کت منی لوگا کہ 2 کوٹیتا و ضرورت ہر سامان مانا تو من ہیو کو تہنا ہتوں پمش کا قصہ کچو تت پر نیستت من ہر دے لوگا ٹیلیفون کو تاہنی جس تمیشت کہ میں ویزا ہانی چی بود من چارت منا ویزا نہ رسید پمش کا آہنا عمانے قانونی بابتا سرپت کو کہ دلا بشو دے منا نے کہ سور اجازت بود تک کہ در ملکا کو تک و نے کہ منی زالو چکا ہمانے ویزا رسید سیمائی ویزا و رسید بلے ریزیڈنشل ویزا بود نکا ہر مرد میں پاسپورٹ تہا گوادر نوشتہ ہے عام مواطن بزن اصل باشندہ حساب بند تو ہر مرد میں پاسپورٹ تہا آنی پیدائش پاکستان ہے تا جنس بزن ایشا مائگریشن کو تک مائگریشن والا ہاں آہانی اولی ملکہ سرکنگے اجازت آس بلے مواطن ہمانا چا ڈن سرکت نکنا من کی 2 روچانی چھٹی حلاس کو تا ڈونلڈ پیک اپ منا دا تو ود گو کولراں اسٹورا دل گوش بود من وتی موڈ گو کمارا خراب کت بلے زانت کہ ہی 2 خاموش نبا منی کسانی ردیہ ایشو جوڑ کنا تو منا کمپنی دیما شرمندہ کنائنا سہمی روچا افریقن ایسٹرن ٹیکنیشین کرسٹا گوشت کے مرچی ما وتی کارا کنگائیں تو ام وتی کولرو ٹباں بیار سرجمی صوبہ ما 2 کمپنی مردما کار کو تو دومی روچا بار کے اسٹارٹ بوتا کمار سائی بیت ویئر ہاؤسا جست کا ویئر ہاؤس انچارج اجیا گوشت کے شوکتا زیگ صوبے سرا چا اسٹور روما ہوٹل واسطہ 8 کولر بورتک وحد مردما کجا چا کجا سر کا ہما مردم کہ زیگ غریب بزگو وار بوتک مرچی گو ذرہ لیب کا تو باندھا دگا دروشمیا گندگ بیت من وحد ہمراہیا لہتے اچھے کردار گندگا ہوں کہ کجا چا کجا سر بوا گا ہاں کھائی آسر چی بیت اشیا وحدہ چاہبیت کس ساورت نکا کس پیش داشت نکا ہما مرادی کہ یک وحدیا آئیا ہمیں پکرت کہ بنامی آئیے دامنا پولنگ مکا وحد رہسرا کجا کجا تررا ہما مرادی وتی وتی دیگرانی دامنے پولنگیا درستان چا دیمائیں
ہما یحییٰ کہ آئیا وتی مقرانی بزدگو واریں زال گو چوکیا پمش کا دیم داد گو آئیا مسکت نندگا تیار نہت ہما یحییٰ کسانی جنک کیا گو ہمیں واسطہ سانگ کت کہ منی دیما بیت منی لوگے عزت بیت بلے آئیے کسانے زالا آئیے لوگ بن نامیو بی شرمیے انچی بازار جوڑ کتا کہ یحییٰ جند ہوں وتی لوگا در آمدانی والا ترگا کھائیت گندگ بیت زانا زندگی ہمیشہ نامے یک روچی من مغربہ پد سپا روگایتوں کہ ٹریفک لائٹ کررا من سگنل پچبوا کے واسطہ اشتا تگتوں نسان سنی گاڑی منی گاڑی کشا اشتاد من یک نظری ہناگتا چارے تو پدا چم سگنل لیٹا سخت جاتا گوشے ہناگتا منی دماغ کھلایا پشتا شد یہ وہ زبادی ہیں گوشے من وطارا وط حال دیا گایا تو من یک بری پدا نسان سنی نیمگا چارے گاڑی زبادی جندات بلے گاڑی مردین یا گونت کے عمر قصاص 45 سال بود وڑو پیما زردار یا وڑاحت زبادی آئیے کشانشتگات بلے زبادی چم وہ کمزور بودتگا آئیے نظری چشمک کی چمہ بودتا گوڑا ایس حتی بے چشمک کی چونیا زبادی مید یلایا تھا گشانے نیم سراحت من تچکا شتا واہنی گاڑی چپے نیمگا درد کہ آرا مابی لہا وادی باعث ہو یا کہ بورڈ شاپنگ سنٹر من حیران ہوں کہ زبادی کئی ہمراہیں ظہیرہ ہم گشتگت کہ زبادیہ اکتر نسان سنی گاڑی گونے من ہما دمانا ظہیر فون کو ظہیرہ گشت کے من نوکی لوگا سر بودتگو من جس کت کہ زبادی گشتی ایٹی ما آوتی دزگوارانی گورابیت منی دلا درکگی جت شر ظہیر زبادی چمزانا چو کمزوراں کے شفاہوں چشمہ کا چمہ کا آمنی ہی جستا حیران کو آئیے نیمگا ہچ آواز نیات من دور انداز ظہیر حلو گوشت گوڑا جوابی داد کہ زبادیہ گوستگی ماہا وتی چمہ لینس مان کو تک مرچا آئیے چشمک چمہ نیست بلے تو ای گپا چیا جست کنگائے من گوشت دگا روچی گو تو گپ کنا ای ساتا دیما پولیس سشتا تک اگا موبائل چا گوشا دور نکت منا ملام کا من پا ہاکارا سپے روگایا تو آئیے جندہ بیحال بودتوں اور شوہازہ فون کو کہ من تی لوگانی نزدیکا رستا گو من پدا واتا رت کو منو شوہاز دا دیرانشت گپ رب کو چیزی وحدہ پد ڈونلڈ من پدا گوا تھا زور کمپنی منی ہنڈی ٹبانی آرڈر قبول کو ہی یک کسانی فریجی وڑاحت کہ پارٹیانی وحدہ کارگرک بودتا او مارا مزنی کولر ٹب و بازے سامانے برگ نہ لوٹے ہی بری خالد عرصہ پدا گوشت کہ من تو یکجا چٹیا رویں عارف بلوچوں پا کم و روچے واسطہ چٹیا ہتھ کھگت پمش کا عارف بلوچو شوہازہ ہوں ملک پروگرام بنائیں منو خالد عرص ملکہ شتے عارف بلوچ چمہ ساری ملکہ شتگت پدا دوسے روچا رند شوہازو منیر ڈی ایچ ایل ہم اتکا شوہازہ کیچا کمشنری روڑے سرا پار کوٹلا داشت اودا دیوان گرمت کیچو نزدیک گورے درائیں شاعر و کلمکار و ادب دوست شوہاز چارگاہ کا من ناصر آبادہ بلوچستان اکیڈمی نیمگا شوہاز وشتیہ شعر و شاعری و ساز و زیمل دیوان جوڑ کو ناصر باد دیوانہ کے پرائمری اسکول فٹ بال گراؤنڈا بودتگت اودا مردمہ جاگا نیستت مبارک قاضی و زبیر مختار ہم دیوانہ ہتھ کگت ہاں رحمان عارف چا گوادرہ ہتھ کگت کیچا ڈاکٹر فضل کالک عبدالصبور ممتاز یوسف منظور بسمیل ارشاد پرواز عارف عزیز و دگا بازین اتکگت حمیدہ گشت قاضی صاحب اسٹیجا نشتا گو پی کپے واہن دشتا پییں من اسٹیج سارا شتوں قاضیہ را گشت کے پی کپے واہن گشت مانا چٹین گوڑا قاضیہ گشت چٹینے من سرپت بوتوں کہ قاضی جان ذرے دیا گے ہچ موڑا نئے من پی کپ والا چٹین قاضیہ تیلیے جنگا گونت من لوگا برتا پروگرام پد قاضی شوہاز و دگا بازی سنگتے منی مہمان بود من صوبے سرا محلہ بیٹھ کا شتوں کے مہمانانی حالا گران دا گنداں قاضی کیپ نوشائیں من ہو آئیے کشانشتوں دمانی پد قاضیہ گوشت دوشگی جنگا ہنی چے حالیں من گوشت تائی حکم ودارا ہاں گوشتی ایشان بنائینو بیار کیگوں کیپا ایشانی ورگے دگال عزتی بیت من لوگا شتوں گلینا گوشت کے جنگہاں بنائیں من پدا قاضی دیوانات کو قاضی دیوانہ کیپ و شاعریت من ہارو چنگت یاد کیت دمانیا پد من جنگہاں نیمگا شتوں گلینا جنگا تیار کو تگتا من ثانیہ کو تو قاضی گراہت کو مبارک قاضیہ چا جنگہاں یکی دپا کوت میں دوئینانی دنتانا یک پارگی توار کوت پدا قاضیہ منی نیمگا چارے تو جس کوت یہ کیا بنائیں تگا من گوشت منی لائف پارٹنرہ
گوشتی آیا بگوشت دیگه بری جنگا ما بنای. ما دوینا کنده تو کاشی جنگا یکر را هیر کتا. من که گلینا کازی حال داتا گوشتی من جنگای جوڑ کنگا زانا شما ایشانی ورگ نزانتا ما دوینا کنده. کیچه دیوان ہو بہت صوبمند بود او شوہاز یکو دروچا پد وتی راہا گو منیرہ شد. بلے من یک گپیا حیران تا کہ ناصر آبادا منی ماں ہنچو گوست گوشے بانزولے پیرت من ہو ناکامین دلی روزگار حاطرہ واتر مسکتا حد کو روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نوشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے.